رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. توابع مترشة وتابع بدل لنا لنا. طيب البدل أردت أن نتنوبلا. طيب بدل الرابع البدل المباين. السورة سنشلو وده سنتكفل البلنا وده سوست. بدل الغلط، بدل النسيان، بدل الإضراب. نا بدل الغلط نا بدل النسيان اندت اندم الله يوتنانت ايتنا. وكثير من النحويين إلى الشارح رحمه الله الفاكهي كنحاتوች አብዛኛዎቻቸው አሉ ብዙዎቹ لم يفرقوا የኛ ለምን ፈርቅ ይላል ተቃውም በፊትም አብራርቻለሁ። እንግዲህ كثير የሚለው ለፍዝ معناه ብዙ ማለት ነው። لفظ مفرد ነው ብለናል። ስለዚህ اعتبار لفظه واعتبار معناه ይቻላል። في الإخبار عن ማታም ስንቀራው የነበረው ኪታብ በኢፍራር ነው ያከበረ የነበረው። አሁንም የኛ ኑስኻ وكثير من النحويين لم يفرق بينهما فسمى القسمين بدل الغلط. يعني نسخة ይሄንን ይላል። ሌላው ኑስኻ وكثير من النحويين لم يفرقوا بينهما لم يفرقوا بواو ضمير الغائبين. ብዙሃኖቹ بين بدل الغلط والنسيان ልዩነት አላቀረቡም። فسموا القسمين بدل الغلط. ሰማው ነው የሚባለው ማዲ ከሆነ ሰሙ ከሆነ አምር ይሆንብናል። ሰለው እንደምንል ሰላ ሰለያ ሰለው ሰማ ሰማያ ሰማው ሚሙን ከضمن አምር ይሆንብናል። ሰሉ ሰሙ ከሆነ አምር ነው። ስለዚህ فسموا القسمين بدل الغلطንም بدل النسيانንም بدل الغلط ብለው በአንድ ስም ያካትቷቸዋል በአንድ ቂስ ማለት። እንግዲህ የንስያን متعلق ምን እንደሆነ የغلط متعلق ትናንት አልፏል። ስለዚህ بدل النسيان እና بدل الغلط እነዚህ ናቸው። وإن أردت الإخبار أولا بأنك رأيت زيدا መጀመሪያ ማውራት የፈለከው ዘይድን እንዳየህ ነበር። ثم بدا لك أن تضرب عنه لتتوو قلص هنالله من غير أن يتبين لك فساده تبين سيهون الله أباباله يتبلاشي مهونو قلص على هنالله. لكن أردت الإضراب عنه بأن تخبر بأنك رأيت الفرس ويكون الأول في حكم المتروك. رأيت زيدا ياله في حكم المتروك اندتته هنا رأيت الفرس بمالت ماورات قلس بهن الله. فهذا بدل الإضراب. بدل المن يبالال بدل الإضراب. إضراب مبالغ مدي يبال معناه. ويسمى أيضا بدل الإضراب إنما يباله له بدل البداء بالدال المهملة وبالمد. حرف دال أرجه ما جرش عليه همزة نمتته بداء صبه مالتنا ظهور مالتنا والبداء. لأن المتكلم بدأ يتبالبت من علا سنقر يخبر بشيء بوانا نقر يورا له المتكلم تناقري سو ثم يبدو له لسو قلسي ونلتال أن يخبر بشيء آخر بل لا نقر مورات قلسي ونلتال من غير إبطال الأولي. የመጀመሪያውን ያለማ አበላሸት የመጀመሪያውን ካበላሸው እንግዲህ ወይ غلط ወይ ንስያን ይሆናል ብለናል። ያ እንዳለ ሆኖ لكن في حكما እንደ መትሩክ ተደርጎ ፈሳዱ ተበዩን ሳይሆን ቡጥላኑ ሌላ ነገር ማውራት ግልጽ ስለሆነለት ይሄ በደሉ ምን ይባላል? በደለል በዳኢ ኢድራብ እንደሚባል በደለል በዳኢ ይባላል። والأحسن في هذه الثلاثة بدل الغلط النسيان الإضراب لاي أن يعطف فيها التابع ببل فيكون من عطف النسق. كإضراب بدل وسط كم قبائلك نزاهن يالناتشو صستو بدل وسط كم يقوتروا ما نست مقوتراتشو أحسنوا قالوا عطف النسق وسط تقوتروا ببل متعاطفاتشو أحسنوا. لمن كتبال لأن بل تشعر بأن ما قبلها ذكر عن قصد
ይሄንን ምትመራው ኢላ انه اضرب عنه ተትቶ ሌላ እየተመጣ ነው እንጂ በቀስድ ነው የሚልን ስለምትመራ የበደል الغلط نسيان የሚባለው ደግሞ في فصيح الكلام አይገኙም ሁለቱም ስለተባለ በበል መታዓጡፋቸው ሶስቱም አህሰኑስ ነው አሉ فيخرج الكلام عن كونه صدر عن غلط او نسيان በበል ስናዓጡፋቸው كلامو كنسيان ወይ ከغلط የተገኘ የመነጨ መሆኑ ከመሆን كلامو ይወጣልናል ምክንያቱም እናስታውስ ከሆነ بدل الغلط እና بدل النسيان لا يقعان في فصيح من بلنا الكلام فصيح الكلام ليس لما يمتوا خروجا عن التكلم بكلام غير فصيح نزه ሶስቱ ላይ በበል መታዓጡፋቸው አህሰኑስ ነው ስለዚህ በደል ስንት ነው አገኘናው አራት ነው بدل ወደ አራት ይከፈላል تنبيه ملون እንግዲህ تعرفون في صدر المقدمة أسلفنا اللغة واصطلاحا ذكر بعض النحاة قسما خامسا وهو بدل كل من بعد بدل بعد من الكل أسلفنا الله ሌላ የዚህ ተቃራኒ ምን አላሉ የተወሰኑ ኑሃቶች بدل الكل من بعد يهل يالو وجعل منه قوله كأني غداة البين يوم تحمل لدى سمرات الحي ناكف حنظلي يوم تحمل بلوس يابكا غداة بلوس يابكا كأني غداة البين مالت يتلاين طوات مالت غدا مالت طوات وقت مالت كذا بوالا من على يوم تحملوا كغداة يوما بدل أرقوا متى يوم كلنا وغداة ملو بعدنا بدل الكل من بعد اللالو واحتج له ما سرجع دقم يا متى وهي بعد النحى من بلونه بقول الشاعر رحم الله أعظما دفنوها بسجستان طلحة الطلحات رحم الله الله يزن لت مالتنا الله يزن أعظما مالت يعظم جمعنا أتنتوچن مالتنا في الكلة بأفعل الجمع العظم في الكثرة عظام الجمع عظاما نخرة إذا كنا عظاما نخرة طيب أهن أعظما في الكلة بأفعل يتجمعان دفنوها يكبرواتي هونو يتكبروا هونو مالتنا ونزا أتنتوچ بسجستان የሚባል አገር ይሄ አቡ ዳውድ አገር ነው سجستان ማለት طلحة الطلحات شاهدوا الزلاين كذا أعظما قالوا طلحة ምንድነው ይያሉን نعم بدل هون في من رواه بنصب طلحة እንግዲህ ሌላም ኢዕራብ ይኖራል طلحة هو طلحة ለተጣለ مبتدا خبر እንደዛ ያረጉ ያረጉታል በሱ ሻሂዳ ይኖረው አሁን እንደቀራ ነው طلحة الطلحات የطلحዎች طلحة ማለት ነው ያሸባብ طلحة الطلحات እንግዲህ የጀማዕ المؤنث السالم ስሙ መጨረሻ ላይ ታካለው የሙዘከርም ቢሆን የሙአነስም ቢሆን መቂሰን ጀማዕ المؤنث السالم ይጀም የطلحቶች طلحة ማለት طلحة ተብለው የሚጠሩ ሁሉ ኸይር ባላጭ የሆነ ሲል አዕዙመን ካለው ظاهر የሚመስለው ይሄ طلحة እንግዲህ አዕዙም بالنسبه لطلحة ምንድናቸው بعد ናቸው የሰውየው አጥንቱ ምንድነው ከፊል ነው طلحة የሚለው ደግሞ ሁሉም ነው طلحة የሚባለው ስለዚህ بدل الكل من البعد አለ ያሉ አካሎች احتجاج በዚህ بقول الشاعر አመጡ في من رواه بنصب طلحة على أنه بدل من أعظما قالوا بدل هنا بنصب بتورابت بكول جمهوروች ደግሞ በምን ሊመልሱ ነው ወኡጂባ ሁለት ጀዋብ አለ አንደኛው بأنه على تقدير مضاف ይሄ طلحة የተነሰበው مضاف ተጥሎ مضاف إليه مضاف ቦታ አቆመውት ነው እንጂ አሁን እሱ መጅሩር ነው ሌሉ ነው أي أعظم طلحة الطلحات أي أعظم طلحة الطلحات دي مضاف كونه ما لا ينصرف جرر أعظم طلحة الطلحات نبر ما أنت تلو نويالون أعظم تتلو أعظم طلحة ينبروا مضاف إليه مضاف وتقوم وتنصبون وتبلو عند ملسه أو على أن المراد بها
الذات رحم الله أعظما سبال يتفلقوا ذات طلحنا انجي አጥንቶቹ አይደሉም ሊሉና تسمية للكل بالجزء ይሄ معروف ነው የታወቀ ነገር ነው اطلاق الجزء على الكل يتلمد ስለሆነ أعظما بمالت من تسمية الكل بالجزء تدرجو رحم الله أعظما سبال أصلا يتفلقوا يطلحن ذات مالتنا طلحة الطلحات بدل الكل من الكل هون بقدموا من دزه وعلى كل على حسب المضاف ነው በተባለውም ቢሆን አሁን ደግሞ አዙመን ባለው የተፈለገው ዛት ነው ብንልም فهو من بدل الكل بدل الكل من الكل ንጋው በፊትም ብዬ ሆነ شباب ማን ነው السيوطي حمع الحوامع የሚባል ኪታብ አለው ይባላል في النحو እዛ ላይ ይሄንን بدل الكل من البعد ቁርአንም ላይ አግኝቻለሁኝ ብሎ ያቀረበበት አጋጣሚ ብዬ ይሆናል قرآن لا يا شباب في سورة مريم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون فيها شيئا من النمل فأولئك يدخلون الجنة ولا يظلمون بلو من الله جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا بلو جنات عدن التي ذلك جنتنا ومفررنا ذلنا ولا جنات سلونا بدل الكل من المندنا ولا يا سوي من البعدنا ይሄ እንግዲህ ቁርአንን በዛ አይተሐመል ማለት ሰዎች በማይስማሙበት ወይ ቀሊል በተባለ ነገር بعض من على بعضنا على قول بعضنا ሳይተሐመል ስለዚህ እዛኛው ላይ ጅሙሮች የሚሉት فاولئك يدخلون الجنه على الجنسيه አለችበት ሁሉም ጀና ነው በሁሉም ጀና ላይ ይሰድቃል ስለዚህ ጀናት ያዲኒን من بدل الكل من الكل بدل الكل من الكل እንጂ بدل الكل من البعض አይደለም طيب ስለዚህ የቀውሉ بعد النحاة ሰዎች አልተስማሙበትም ማለት ነው መኖሩን መባሉን ብቻ ለማወቅ واما نحو رايت درجه الاسد برجه እንግዲህ ለአሰድ የሚሰሩት ነገር ነው ቡርጅ ቀይሰሩለታል እዛ የሚቀመጥበት ደረጃው አንድ ባንድ ደረጃ ትባል ነበር بعد ሆነ ቡርጅ የሚባለው ሁሉም ስለሆነ ይሄስ بدل الكل من البعض ቢባል فهو داخل في بدل الاشتمال رأيت درجة الأسد قالوا برجه بدل الكل من البعض سايهون بدل الاشتمال نوم يبالو لأن البرج عبارة عن مجموع الدرجات برج الأسد كل من دال درجة وصلوهنا برج يبالو اشتمال سلالبت من بدل الاشتمال نو وكذا قولك نظرت إلى القمر فلكه القمر عليك فلك على وكل في فلك يسبحون تبلوا على الله سبحانه وتعالى ستل الفلك ملو بدل الكل من البعد عدل ببال السم كالزهنو من بدل الاشتمال من مدبو يالونه جمهور فإن الفلك ملابس القمر بغير الكلية تنان تندالنا بدل الاشتمال سيعرفوا بدل الناب بدل منه ያው የሚገናኙ ጁዝኢያን ኩልያን اعتبار ሳናደርግ የሚያገናኛቸው ነገር ያለ ተብሏል ይሄም እንደዛ ስላለ من بدل الاشتمال ነው የሚሆነው ሁለቱ ሚሳሎች እንጂ بدل الكل من البعد የሚባል የበደል አይነት የለም ማለት ولما ان ذكر المؤلف امثله الاقسام الاربعه المتعلقه بابدال الاسم من الاسم እንግዲህ ስሞችን አራቱን ሁሉ سيوسو أشار إلى إبدال الفعل من الفعل بقوله فعل كفعل عندما يقيد عندما يلوت السن عندما مالت تكسو ومثال إبدال الفعل من الفعل قوله تعالى فعل كفعل قدي يبدل البلنا ومن يفعل ذلك يلقى أثاما بلو يضاعف له العذاب الفرقان زتنا سمنتنا زتنا زتن لا والذين
ምንድነው የሚለው አያ ወኢባዱ الرحمن ብሎ ብዙ አውሳፎች ያመጣል والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يعني من اسمه شرط جازم الفلنا يفعل فعل شرطنا ويلقى جواب الشرطنا يلقى أثاما بلو يضاعف له العذاب شاهدون قدي يضاعف لايم جواب بمهن بدلنا ويالون فيضاعف بدل كل من يلقى أو يألفون ومن يفعل ذلك إن يألفون يسرى يلقى أثام يا جنيا بلوس يبقى يضاعف مالت بدلنا لا يلقى بدل نوع دقمه بدل كل من كل ليه فيضاعف بدل كل من يلقى لأن مضاعفة العذاب هي لقي الأثام لقيم مليون ورالو المهم لقي الآثام راس مضاعفة العذاب والسراس سلونا بدل الكل من الكل نو والفعلان مجزومان يلقى مضاعف مجزومش ناتشو الأول بالحذف معتل اللام بالالف سلونا بحذف الالف يتجزم نو جوابه ولئن واللمن والثاني يضاعف بالسكون صحيح الآخر سلونا يضاعف لجواب الشرط بدل بمهن بسكن تجزمات وقد أجرى الشاطبي الأقسام الأربعة في الفعل أردت هلو قدم يالناتشون اسم لاي الفعل ملا يالا بلاواله الشاطبي يتوق صاحب الاعتصام من بالكتاب اللاتشو كتاب قيم جدا وفي الأصول موافقات من بالكتاب اللاتشو لغة علي ألفية شرح اللاتشو تبلوان ليلا من وراتشوان مدي استاتشو ناتشو شاطبي مالتي هينيا ويانيا وقارئوان استاتشو إجراء أرقوال فعل لاي الأقسام الأربعة في الفعل كما هو مقتضى عبارة المتن متن لا ينقدي إذا أبدل اسم من اسم أو فعل من فعل بلو سيابقى دقمو أنواع البدل مارات تارقو سنناقروا فعل مارات تاينتالو سم مارات تاينتالو مالتنو مياس فردو يمتنو أبابال فبدل الكل كما مثل أو القرآن أمتته ومن يفعل ذلك يلقى أثام يضاعف بدل الكل من الكل في الفعل وبدل البعض نحو إن تصلي تسجد لله يرحمك طيب ندين تصلي على النا تسجد على إيه تسجد لا تصلي من دنيا ويالنا بدل البعض من الكل طيب تصلي فعله شرط هنا بها حذف الياء تجزمال تسجد صحيح على آخرنا بالسكون تجزمال يرحمك جواب مجزوم بالسكون وبدل الاشتمال أي في الفعل ما لتاتشونه نحو بلو من الله لنا أنت من يصل إلينا يستعين بنا يعني في الخلاصة ابن مالك أبابالنا شباب نحو قول ابن مالك بالترون أبا ساتشونا تشينيال ويبدل الفعل من الفعل كمن يصل إلينا يستعين بنا يعاد ويبدل الفعل من الفعل فعل كفعل بدل هنا يلنا كمن ይሄ ደግሞ የሲል ላይ ነው እኛ አልበይት الأول የሚያደርገው ይሄ ትክክል አይደለም ማን ነው አልበይት الأول የሚሆነው ማን ላይ ነው الصدر ينتهي في من ويبدل الفعل من الفعل كمن يصل إلينا يستعين بنا يعني يصل የሚለው ከአጁዙ መጀመሪያ ተደርጎ ነው እንትን የሚቀራ ስለዚህ يصل إلينا كملوا يستعين بنا ملوا من هنا يالون بدل الاشتمال يدي من اسم شرط جازم يصل فعل الشرطنا يستعين بدل اشتمال يالنا كيصل يعان لمن جواب وبدل الغلط نحو إن تأتنا تسألنا نعطيك እንግዲህ في فصيح الكلام አይመጣም ተብሏል المهم ቢባል እንደዚህ ይባላል ማለታቸው ነው إن تأتنا تسألنا እንግዲህ ትናንት ያልነው ሶስቱን ሁሉ ዘላይ እጅራ ታረጋለህ ተእቲና የዘከርከው መላስስቶ ከሆነ ወይ ደግሞ ምን ሆኖ ከሆነ በልጀናን ቢልሊሳን متعلق አለው ብለናል ወይ ሁሉንም
እንደዛ ትናንት እንደተባለው እዛ ስሙ ላይ ያንን ሁሉ اجراء እናደርጋለን እዚህ ላይ ስለዚህ تسالنا بدل الغلط ነው نعطيك جواب لئن مجزوم بحذف حرف العله وكما يبدل الفعل من الفعل فعل كفعل እንደሚበደል ሁሉ تبدل الجمله من الجمله جملام كجمله بدل ሆኖ ይመጣል بايهون شرطه اذا كانت الثانيه ሁለተኛይቱ بدل የምትሆነው جمله በመሆኗ شرط اوفى بتعديه المعنى المقصود من الاولى اوفى ያሟላች ማለት የተሟላች ከሆነይ بتعديه المعنى المقصود የተቀሰደውን معنى በማድረስ من الاولى ከመጀመሪያይቱ جمله ይልቅ ሁለተኛይቱ جمله ሊባል የተፈለገውን معنى በማብራራት በለጥ ያለች ከሆነች ሁለተኛይቱ جمله ከجمላም بدل ሆኖ ይመጣል نحو قوله تعالى أمدكم بما تعلمون أمدكم بأنعام وبنين الشعراء 132 እና 133 ይላል إذا أمدكم جملة بما تعلمون أمدكم علينا بأنعام وبنين ስለዚህ ከሁለቱ جملة بما تعلمون كملونا بأنعام وبنين የሚለው أوفى بالمقصود የትኛው ነው ሁለተኛው جملة ዳላይ بما تعلمون የሚለው እንግዲህ የሚያውቁት ነገር አልተገለጸም አልተብራራም እዚህኛው ላይ ግን ምን አለ أمدكم بأنعام وبنين بتأدية المعنى المقصود أوفى ናት ሁለተኛይቱ جملة ይሄ أمدكم بأنعام وبنين ያለው جملة أمدكم بما تعلمون ካለው ምንድነው ያሉን بدل ነው وقوله الشاعر أقول له ارحل لا تقيمن عندنا وإلا فكن في السر والجهر مسلما عجزوا هنا إلى هذا أي لذي أقول له لسلو الله من لو الله ارحل مالت انقري روحوا المالت من مالتنا ها انقري قوازهن تقلال بوتا فلقنا ارحل ايه مبدل منه جملة ويرحل فاعله انت سلاله جملة لا تقيمن عندنا ايه جملة لا تقيمن ارحل كمله من دنو يالنا بدلنا وهي اوفى بتأدية المعنى المقصود من الاولى ارحل مالت انقدي ያው ሄድ ማለት ነበረ ከነሱ አካባቢውን ከሌላ አካባቢውን المهم معناه ሄድ ማለት ነው ይሄ ግን لا تقيمن عندنا ማለት እኛ ዘንድ አትቀመጥ የሚለው معنى في تأدية المعنى المقصود ከዛኛው ارحل ከሚለው ምንድነው ያልን አውፋ ስለሆነ ይሄ لا تقيمن عندنا ምን ተደረገ ارحل ለሚለው بدل ሆነ ሌላም ሻሂድ ሌላም ሻሂድ ያመጡታል ይሄ እንግዲህ አምርና ነሂ አንድ ይሆናሉ ወይ አው አንድ ይሆናሉ ማናቸው አንድ ከሆነ ኢርሃል አምር ነበር ጁምላው እኮ አምር ነው ኢርሃል ማለት لا تقيمن ማለትስ ምንድነው ነሂ ነበር ግን አሁን ነሂ ከአምር ምን ይሆናል ይያልን ነው በደል ለምን ኢርሃል ማለትና لا تقيمن ማለት ማናው ምን ስለሆነ አንድ ስለሆነ طيب وإلا إن على رقم كالك فكن في السر والجهر مسلما يسوي أبابالو تككلنيا أبابالو نجب إذا كمت على كالك دقمو بمسترهم بوستهم بلايهم إن أنت اسمامته مسالم هنا دهنا بسلام إن يا نور أقول أبابالو كالك من بلي لون يطيب المهم شاهدوا لا تقيمن عندنا واعلم أنه إذا أبدل اسم من اسم يدقمون قد باقي العشرة يمتعل بلنا زالي من بلنا برفعنا بمن يكتلوالنا منا من يالنا عون دقمو السلي عمتوي مثلا إذا أبدل اسم من اسم وجب موافقته له في واحد من آله من أوجه الإعراب كما تقدم إن دال فله كأوجه الإعراب باند اسم عموان قد أوجه الإعراب الزبد اللي في علم سلام يقابا ثلاثة سايون من له من نلالن يالنا አራቱም ይገባል ስለዚህ ይሄንን ተቀስ አድርገዋል باقي العشرة ይመጣሉ ወደፊት ያሉ ይመስለኛል አሁን ያመጡ ነው መሰለኝ እሱን አንደኛ በዝ وفي واحد من التذكير والتأنيث وفي واحد من الإفراد والتثنية والجمع
في غير بدل البعد እንግዲህ بدل البعد ካልሆነ ما لم يمنع مانع من التثنية والجمع የሚከለክል ነገር እስካልተገኘ እስካልከለከለ ድረስ ወደፊት ይመጣል አይደለም إن للمتقين مفازا إلنا وهلا من إلى حدائق وأعناب ይሄ እንግዲህ إن للمتقين مفازا ይሄ በስደር ሚሚ ይባላል መስደር አይሰናም አይጀመዕም ተብሏል ስለዚህ ፈውዝ አላቸው إن للمتقين فوزا እንደማለት ነው መፋዘን ማለት ከዛ ከመፍረዱ ማንን ተናረገ بدل አረገ جمع حدائق ይሄ ጀም መስደር ማይሰና ማይጀመዕ ስለሆነ እዛ ላይ ይሄ ተስኒያልና ጀምዑን የሚከለክል ካለ ሙጣበቃው ሸርጥ አይሆንም في التثنية والجمع طيب قصد التفصيلም ከሆነ እንደዛው ነው ይላል وكنت كذي رجلين رجل صحيحة ورجل رمى فيها الزمان فشلتي شلتي ملمال شلتي ملمال وكنت كذي رجلين ብሎ ሲያበቃ በተስኒያ رجل صحيحة النار بإفراد ይሄ ለተፍሲል ስለሆነ መሰናቱ ዘላይም مطابقة مهونو لا متجب طيب سلزة هم بالناتشو بأوجه الإعراب وفي واحد من التذكير والتأنيث وفي واحد من الإفراد والتثنية والجمع كتثنية أنك جمع إمك لكل اسكال اللدرس مطابقة وقدلال ولا تجب موافقة البدل له للمبدل منه في التعريف والتنكير بس شرط عيد اللام والإظهار والإضمار على رأي الجمهور እንግዲህ ሳቸው ሙድመር ከዛሂር ይሄንን አይፈቅዱም ማነው ስማቸው ኢብኑ ማሊክ ስለዚህ በጅምሁር አባባል ማዕሪፋ በመሆን ነኪራ በመሆን እስመን ዛሂር በመሆን ሙድመር በመሆን በዚህ ሙዋፈቃው ዋጅብ አይደለም فيجوز إبدال المعرفة من المعرفة كما تقدم جاء زيد أخوك سن القيتنا معرفان كمعرفة ومن النكرة كنكرام معرفان إبدال مادرق يتشالال له للتنينة نحو صراط مستقيم صراط الله فإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما له الشورى أمسا ولتنيان أمسا سستنيان يوم ترشوا مالا والنكرة من النكرة نكرة كنكرام يتشالال نحو مفازا حدائق مفازا نكران حدائق نكران بالنسبة لي من دنا التشرطا بلنا لا شباب مطابقة البدل للمبدل منه تثنية وجمعا قد هنا من سلهنا مانع سلال للزاق ما لم يمنع مانع الا مله مثال ارغنا النبأ ثلاثه عندنا ثلاثه ويجوز ابدال النكرة من المعرفة نحو يسألونك عن الشهر الحرام هي معرفانه قتال فيه هي بدل الاشتمال المبالغ تبلو لذلك قتال من النبأ نكرة وكمن هنا متى ها نعم كمعرفة قرآن ليلة بوتا لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فهنا نقول الزلاي نكرة كمعرفة ومعرفة كنكرة من كهنا مخصصا تنش مخصصا اللبات معرفة كان بيان تنش كارب اندمي اندي ليالو ميامتو شرط على طيب البقرة ولت تسرى سبات تلال سلزا هون يالفت فهذه 4 أقسام هون يسالفناتشو معرفة كمعرفة نكرة كمعرفة معرفة كنكرة ايال 4 አይነቶች አሳልፈናል አለ 4 አቅሳሞች والبدل أيضا 4 أقسام تنانت يالنو 4 أقسام الله و4 في 4 ب16 አራት ጊዜ አራት ስንት ይሆናል ይያሉ ይሄ درب ነው እንግዲህ ያው ويجوز إبدال الظاهر من الظاهر لأننا ደግሞ አራት ሊያረጉልን ነው نقف هنا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه